همزة سا زبر أس سا زبر سا أسا همزة سا زبر أس سا زير سي أسي همزة سا زبر أس سا بيسو أسو أسا أسي أسو همزة سا زير إس سا زبر سا إسا همزة سا زير إس سا زير سي إسي همزة سا زير إس سا بيسو إسو إسا إسي إسو همزة سا پیش أس سا زبر سا أسا همزة سا پیش أس سا زیر سی أسي همزة سا پیش أس سا پیشو أسو أسا أسي أسو همزة سا زبر أس سا دو زبر سن أسن همزة سا زبر أس سا دو زیر سين أسين همزة سا زبر أس سا دو پیسون أسون أسن أسين أسن همزة سا زير إس سا ألف دو زبر سن إسن همزة سا زير إس سا دو زير سين إسين همزة سا زير إس سا دو بيسون إسن إسن إسين إسن همزة سا پیش أس سا ألف دو زبر سن أسن همزة سا پیش أس سا دو زير سين أسين همزة سا پیش أس سا دو بيسون أسن أسن أسين أسن